هوساوي، من هوساوي كانت قصيرة، حاول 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 في عبد العزيز الدوسري، حاول عبد العزيز الدوسري، ولكن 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 خالد راضي اللي طلع من مرماه عرقل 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 الدوسري، خد فيها انذار ويكسب الهلال ركلة جزاء مع الدقيقة 20 من زمن الشوط الأول من المباراة. رأفة بهوساوي غير يا ماتورانا، خلاص سيفقد الثقة. أهدى كرة إلى يوبيونغ ورجع كرة قصيرة للحارس، مما جعل راضي يضطر للعرقلة، وبالتالي يكسب الشلهوب ركلة جزاء اللي كسبها الدوسري، ولكن من سينفذ الركلة هو محمد الشلهوب. بلنتي، بلنتي وإنذار لراضي، بلنتي وإنذار لراضي الشلهوب، وراضي بالمرمى والدقيقة 22 وبلنتي، والثنتين كانت عن طريق عمر هوساوي. الله الله عليك، الله عليك، الله عليك يا شلهوب، الله عليك يا شلهوب. من قال عنك أفضل صانع لعب في آسيا، بالفعل أنت أفضل صانع لعب، أنت فنان، أنت محاور، أنت موهبة، وأنت أحسن من يسدد ركلة الجزاء اللي وضعها في مقتل، حطها في مقتل لا تصد ولا ترد. من الموهبة، من الموهبة محمد الشلهوب اللي صنع 5 أهداف وسجل 5، صنع 4 و51 مباراة دولية. محمد الشلهوب يتمكن من وضع الكرة.